بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي علا في توحده ودنا في تفرده. صلوات بابا زبیر۔ تمام حاضرین، سادات اور مومنین، پاک ذکر جتنا چہرے تشریف فرما ہن، دعا ہے رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرمائے۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی سال دی محنت، کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبولیت کوں پہنچائے۔ اے ویڑھے، اے وستیاں، آستان، اے تاݙے اور اے تمام دے تمام چہرے تا قیامت آباد اور روشن رہن۔ دعا دی قبولیت دا ذریعہ ہے، بآواز بلند صلوات پڑھو۔ انشاءاللہ بشرط زندگی 14 اکتوبر راج صاحب دے کول، کیڑھا چک ہے بھائی ہوراں دا؟ 173، 173 چک ہے۔ اشتہار نکتے ہوئے، میں اپݨی طرفوں گزارش کریندا پیاں کہ انشاءاللہ حاضری ہوسے۔ اجازت ہے میں چند جملے گزارش کراں چا؟ خدا دے۔ حضرت جبریل علیہ السلام جݙاں زمین تے آندا ہئی، ݙو پراں نال آندا ہئی۔ ایسے حضرت جبریل علیہ السلام جݙاں زمین تے آندے ہن، کتنے پریں نال؟ ݙو نال۔ اوندے پر ݙو نہ ہن۔ اوندے پر جیڑھے نا، او ݙو نہ ہن۔ کتنے ہن؟ تے راز کھلا کیویں ہے؟ اے راز ایویں کھلے جو ہک ݙینہہ حضور خود پچھ گھدے، جبریلا، ݙو پراں نال تے یکا آندا ہے زمین تے، تے اپݨی اصلی شکل میکوں کیوں نہ ݙکھیندا؟ جبریلا، میکوں توں اپݨی اصلی شکل کیوں نہ ݙکھیندا؟ اوں آکھیا سئیں، میں زمین تے اپݨی اصلی شکل ݙکھا ہی نہیں سڳدا۔ حضور فرمایا، کیوں نہ ݙکھا سڳدا؟ اوں آکھیا سئیں، میں مجبور ہاں۔ حضور فرمایا، تیݙی مجبوری کیا ہے؟ جے جبریل دی مجبوری سمجھ اچ آ ڳئی تے مجلس دی ابتدا تھی ویسے۔ تیݙی کیا مجبوری ہے، توں اپݨی اصلی شکل کیوں نہ ݙکھیندا؟ او آہدے سئیں، میݙی مجبوری اے ہے جو زمین چھوٹی ہے تے جبریل وݙا ہے۔ سلامت رہو۔ ہݨ میکوں او ݙسو، او بندے کیا ٻولیسن جیڑھے اے سوچی ٻیٹھن کہ زمین لیے کنوں شروع تھیندی ہے تے رحیم یار خان مک ویندی ہے، یا اتھوں شروع تھیندی ہے تے سردار ڳڑھ مک ویندی ہے۔ نہیں، بندہ تاں او ٻولیسے نا جیکوں اے پتہ ہے کہ زمین کتنا وݙی ہے۔ اے زمین کوئی چھوٹا خطہ ہے؟ اے زمین کوئی چھوٹا خطہ ہے؟ ایندے وچ 206 ملک ہن۔ زمین تے، بھائی جان، 206 ملک ہن۔ 206 ملکیں دے وچ 8 ارب بندہ ہے۔ ہیں وقت دنیا چ 8 ارب بندہ ہے۔ میں آکھݨ کیا چاہنداں، جتھ 8 ارب بندہ ودے، اصلی شکل اچ کلہا جبریل نہیں ٻہہ سڳدا۔ اصلی شکل اچ جبریل علیہ السلام کلہے آون تاں نہیں ٻہہ سڳدے کہ زمین چھوٹی ہے، جبریل وݙا ہے۔ چلو، جملہ تاں ویسے میݙے مضمون دا حصہ تاں کائنی، میݙے مضمون دا حصہ تاں کونی، ویسے ایمانداری نال میں ڳالھ کراں تاں، پر ہݨ جملہ میکوں آہدے پڑھ، جملہ میکوں آہدے پڑھ۔ میں کہیا کیوں پڑھاں؟ او کہ ہک تاں داد چنڳی ملسی، ݙوجھے نمبر تے ادھ تاں پڑھی کھڑی، تے ادھ چا پڑھ۔ میں چلو ہوں جملے دے آکھݨ تے جملہ تہاکوں سݨوینداں، تے جملہ میکوں آہدے، اے مومن ٻولیسے نہیں سہی۔ چلو میں ٻولیندا، میں گزارش چا کرینداں، میں کہ اللہ دی کائنات وچ 206 ملک ہے تے 206 ملکیں دے وچ بھائی جان 8 ارب بندہ ہے تے 8 ارب بندے دا 4200 مختلف عقیدہ ہے۔ علمیں دے درمیان کھڑا آہداں، 8 ارب بندے وچوں خوش قسمت او انسان ہے جیندا علی امام ہے۔ سلامت رہو مولا دا۔ حیدری، مولا ہی نہ تو کہیں دا محتاج۔ سلامت رہو۔ 8 ارب، بسم اللہ۔ خوش قسمت او انسان ہے جیندا، جتھ 8 ارب بندہ آ سڳدے، جبریل کلہا نہیں ٻہہ سڳدا۔ او آہدے میں زمین کنوں وݙا واں۔ تے کتنی چھوٹا تھی تے امدا ہا جو حضور دے حجرے چ آ ویندا ہا، جو لوڑ پئے ونڄے تاں غار چ لڳا ویندا ہا۔ لیکن اے اصل شکل نہ ہئی سہی۔ ہݨ میں او مضمون دی ابتدا کراں کہ آپ فرمائے نے کہ ول سدھی ڳالھ ہے، بندہ تیکوں نہیں ݙیکھ سڳدا۔ جبریل آہدے، نہ سئیں، میکوں بندہ ݙیکھ وی سڳدے۔ او جݙاں توں زمین کنوں وݙا ہیں، تیکوں کیویں ݙیکھوں؟ او آکھے سئیں زمین تے میں اپݨی شکل نہیں ݙکھا سڳدا۔ اگر میں جیڑھے ویلے واپس عرشاں تے ویندا نا، اگر کوئی میݙے نال اونویں عرشاں آلے راہ تے ٹردا ڄلے، راہ اچ ہک کائنات آندی ہے جیندا ناں ہے سدرہ۔ اوں سدرہ دی سرزمین تے میں اپݨی اصلی شکل ݙکھا سڳداں۔ حضور فرمایا، او سدرہ والی زمین دھرتی توں کتنا وݙی ہے؟ او کائنات، ایں کائنات توں کتنا وݙی ہے؟ اوں آکھیا، سئیں، جیویں ایں کائنات اچ لکھاں بندے ودن تے کہیں دی وجہ توں کوئی اوکھا کائنی، اتھ میں جیہے کروڑاں فرشتے ودن، اڄ تئیں کہیں میکوں اے نی آکھیا، جبریلا پراں تھی ٻہہ، میں تاں اوکھا تھیا ٻیٹھا ہاں۔ اے بسم اللہ سلامت۔ یعنی کہ اتنی او وݙی کائنات ہے۔ ڳالھ تاں ایہا ہی نا جیڑھی میں پڑھی کھڑا، تھوڑی تشریح اچ ونڄݨ چاہنداں۔ ڳالھ تاں مک ڳئی، پر زمانہ ٹردا رہ ڳیا۔ رجب دا چن چڑھیا، کریم رب نے جبریل کوں آکھیا، میݙے حبیب کوں آکھ، ہک عرشیں دا چکر لا ونڄ، جو اوہے راہاں تیݙے قدمیں کوں چمݨ واسطے ولا بے تاب ہن۔ میݙے حبیب کوں سݙ آ۔ جݙاں جبریل 27 رجب کوں حضور دے کول پہنچن تے مدنی کوں نندر ہے۔ ہݨ اے تھوڑا جو نندر پئے بندے کوں جیڑھا بندہ جیویں چا جڳاوے۔ ستے بندے کوں اوندے رتبے دے مطابق جڳیدے۔ یعنی پتر کوں پیو جڳاوے انداز ٻیا ہے، پیو کوں پتر جڳاوے انداز ٻیا ہے۔ سید کوں پیر کوں مرید جڳاوے تے مرید کوں پیر جڳاوے، آفیسر کوں ماتحت، ماتحت کوں آفیسر جڳاوے انداز ٻیا ہے۔ یعنی ستے بندے کوں اوندے رتبے مطابق جڳیدے۔ ہک تاں میں ایں پورے ٹائم which ذاکر انداز دا ہک جملہ پڑھݨا چا، ݙیندے وے اجازت؟ جبریل محمد مصطفیٰ دے سئیں سراندوں آ کھڑے، سراندوں آ کھڑے تے ایویں ہتھ گھن ڳئے جو محمد دے مونڈھے ٹچ کر تے ہلاوا ݙیواں۔ پہلے تاں ہتھ گھدے ڳئے، جݙاں مونڈھے نزدیک آئے نا، جبریل اتھائیں اپݨے ہتھ روکن تے اپݨے آپ کوں جبریل آہدے، خبردار وے جبریلا، ایندے مونڈھے کوں ہتھ نہ لاویں، ایندے مونڈھے تیݙی خاطر نہیں بݨے، علی دے پتراں دی خاطر بݨے۔ حق ادا کر ݙتے وے بھائی جان۔ سلامت ہو۔ مولا سلامت۔ پنڈال ٻولے، حیدری۔ سلام۔ ایندے مونڈھے تیݙی خاطر نہیں بݨے۔ کیا بات ہے۔ بھائی جان فرمیندے پن، جملہ ہی مکمل کرو، ایندے مونڈھے یا علی دی خاطر بݨن یا علی دے پتراں دی خاطر بݨن۔ یا علی دی خاطر بݨن یا علی دے پتراں۔ ہتھ نہیں لاوݨا۔ ولا سینے تے جرات نس تھی۔ ولا قدمین مبارک والے پاسوں آ ٻیٹھے تے مدثر دی چادر کوں ہٹائس۔ حیران تھی ڳئے جو چادر چا آکھیا، مدثر دی چادر کیوں آکھی ہے؟ اصل وچ چادراں ہن ترائے، حضور دیاں چادراں ہن ترائے، اے ہے مدثر دی چادر۔ چپ کر ڳیو یار۔ چلو میں تھوڑی تشریح کراں چا۔ جیڑھی آپ چادر ویڑھ تے ٹردے ہن، او ہے مزمل دی چادر۔ جیڑھی پا تے سمدے ہن، او ہے مدثر دی چادر۔ مدثر دی چادر۔ تریجھی چادر ݙساں چا۔ میں کیا گزارش کیتی ہے، اے مزمل دی چادر ہی ہر کوئی پڑھدے، مدثر دی وی۔ جیڑھی تریجھی چادر ہے، او صرف ایں منبر توں بیان تھیندی ہے۔ آپ جیڑھی چادر ٹردیاں پیندے ہن، او مزمل، تے جیڑھی سم تے پیندے ہن، او مدثر، تے پورے کنبے دے اتوں جیڑھی چار ٻدھیندے ہن، او ہئی تطہیر دی چادر۔ جیڑھی کنبے دے اتوں چڑھا ٻاہندے، سلامت رہو۔ جیندے تلوں پورا کنبہ ٻہندا ہا، او ہئی تطہیر دی چادر۔ مدثر دی چادر قدمین مبارک توں ہٹا کے جبریل امین نے پیریں دے تلے نال کافوری رخسار مسلین۔ پیغمبر اسلام دی اکھ کھلی ہے، آواز آندی ہے، کوئی آیت پڄاوݨ آیا ٻیٹھیں؟ او کہندا، اسے خود تہاکوں گھنݨ آیا ٻیٹھاں۔ عرشاں دا چکر، رب سݙیندا پئی۔ کوئی سواری، براق۔ پتہ ہی وجہ میں سفر ݙساں چا۔ سید ظفر حسن امروہوی نے اپݨی تفسیر قرآن وچ لکھے، او آہدے، جے تئیں رسول ڳئے پتہ نہیں، جتنے تئیں جبریل کٹھے ڳئے تے آہدے، ہݨ میݙی منزل مک ڳئی ہے، اڳاں تے میں ونڄاں تے میݙے پر جلدن، او پندھ میکوں یاد ہے۔ بھئی اوہو کتنا ہے جتھے جبریل رکے؟ او آہدے، بجلی 1 سیکنڈ اچ 1,67,000 میل کریندی ہے۔ بجلی 1 سیکنڈ اچ 1,67,000 میل۔ او آہدے، جتھ جبریل کھڑ ڳئے، اگر بجلی ان تے بھیڄوں، 1100 سال دے بعد پہنچسے۔ اگر اے سݨ گھدے وے، اگر اے سݨ گھدے وے تاں ہک ٻیا جملہ ہی سݨسو۔ حضور کنوں پچھے نے، سئیں پندھ جو اتنی لمبا ہا، سواری کتنی تکھی ہئی؟ میݙے آقا فرمائے، سواری اتنی تکھی ہئی، چکر لا تے جو ولیاں بسترا ٹھریا ہی کائنا۔ اوہی سݨ گھدے وے، سواری دی رفتار ہی سݨ گھدی وے۔ ہݨ سرائیکی دھرتی دا ہک شہر ہے، ملتان دے ضلع دا، اوندے اصل ناں دا پتہ نہیں، بس او پورے سرائیکی وسیب وچ مشہور شخصیت ہے، شاکر شجاع آبادی۔ اوندا میں شعر پڑھے تقریباً نا سئیں قبلہ، تقریباً 30 سال پہلے روزنامہ خبریں ملتان وچ۔ تے شعر ایہو جیہا ہے کہ میݙے ہاں تے لیکیا کھڑے۔ لکھ آکھدے تے ہݨ یاد کیوں آ ڳئے؟ جو بھائی ڳالھ اوہا رلدی پئی ہے۔ اوہا ڳالھ ہݨ رلدی پئی تے میݙے مضمون دے وچ او شعر آ ڳئے۔ میں ڳالھ گھن آیاں، سواری دا ناں ہے براق۔ اینکوں ذہن رکھو، تکھی کتنی ہئی، جتھ بجلی 1100 سال دے بعد پہنچدی ہے۔ چکر لا تے جو ولئے، بسترا اونویں گرم ہا، پاݨی اونویں ہلدا پیا، کنڈی اونویں ہلدی کھڑی ہئی۔ اینکوں ذہن رکھو تے ہݨ میکوں شعر سݨاوݨ دی اجازت چا ݙیو۔ شاکر آہدے کہ بجلی توں وی تیز براق دی رفتار ہے۔ جیں تے حضور ڳئے، او سواری بجلی کنوں تکھی ہے۔ بجلی توں وی تیز براق دی رفتار ہے، غریب دی ارداس ول ہوں کنوں وی تیز ہے۔ کیا بات ہے۔ بجلی، بسم اللہ۔ غریب دی رفتار، غریب دی ارداس، غریب دی ارداس۔ ارداس سمجھو نا، سرائیکی ادب دا لفظ ہے۔ براق توں ہی۔ اے میں کیوں جملہ آکھے؟ میݙا دل کر ڳئے۔ اڄ وی ایں دھرتی دے اتے، ایں دھرتی کنوں مراد تہاݙی وستی کینی، پورا ملک ہے۔ ایں دھرتی دے اتے اڄ ایہو جہے متکبر لوگ ہن، جیڑھے غریبیں کوں آہدن، تیکوں چوک اچ کھلے مراواں، میں کنوں کون پچھسے؟ ایہو تھاݨیدار پرچہ کٹیسے؟ اڄ اوندی اکھ اچ اکھ پا تے منبر حسین دے اتے کھڑ کے غازی دی قیادت ہک جملہ آکھݨ چاہنداں، 12ویں دی شاہی اچ، کہ اے ڳالھ ہی نوٹ کر گھن، جیندے خلاف اتھائیں پرچہ نہ تھیوے، ایف I R اللہ عرش تے درج کر چھوڑیندا۔ آؤ، بسم اللہ سئیں۔ اجازت ہے سر؟ یا علی مدد۔ انشاءاللہ بشرط زندگی 17 فروری اسے امام بارگاہ وچ عون عباس کالج کول۔ ڈیٹ لکھی ہوئی ہے، او ذہن وچ نہیں آئی، بھائی ہوریں چٹ بھیج ݙتے۔ کوئی میݙے نال اݙاہیں ڄلے پیا نا سدرہ تے۔ ڳالھ یاد ہے، بھل ڳئے وے۔ تاں میں اپݨی اصلی شکل ݙکھا سڳداں۔ چلو ہݨ روانگی چا پڑھدے ہیں۔ کوئی بندہ ساکوں آکھے جو چئی ڄلو، تاں ولا جیویں گزرسوں دے، ݙسیسوں دے جو بھئی اے کوٹ ادو ہے، اے سناواں ہی، اے مظفر گڑھ ہی، اے روہیلاں آلی ہے، اے علی پوری ہے، اے اوچ شریف ہے، ݙسیسوں دے نا۔ جیڑھے ویلے سفر معراج تے ڳئے نا، حضور تے جبریل، جبریل آہدا ڳئے سئیں، اے پہلا آسمان ہی، اے ݙوجھا ہی، اے تریجھا ہی، اے چوتھا آسمان ہے، اے بیت معمور ہے، سئیں اے پنجواں آسمان ہے، اے سئیں چھیواں ہے، اے ستواں ہے، اے ریاض مشیت ہے، اے اعلیٰ علیین دی وستی ہے، اے بحر نور ہے، اے سرزمین خضوع ہے۔ ایویں آہدا ڳئے، اے ملأ اعلیٰ دے مساکن ہن۔ اگر تیݙے ذہن اچ میݙے 12، 11 منٹ کھڑن تاں میں تیݙے مخاطب ہاں۔ ہک سرزمین توں گزردے ہوئے آکھیا، سئیں اے سدرہ ہے۔ سدرہ آکھ تے جبریل اڳاں تے ٹریے، محمد مصطفیٰ دا سڄا ہتھ جبریل دے مونڈھے تے آئے۔ میݙے مولا فرمائے، اگر اے سدرہ ہے تاں جبریلا توں کھڑ ونڄ، تئیں کنے میݙا ہک پراݨا ادھار بچا ودے۔ ادھار یاد ہے؟ حیدری! ادھار تہاکوں ذہن اچ ہے؟ جے ہے تاں ولا تساں مجلس میݙی بسم اللہ حاضر ناظر ٻیٹھے سݨدے وے۔ او آکھے سئیں خیری، ادھار خیری ہے؟ ادھار؟ یا آپاں پچھدے سے، کوئی آکھے جو ادھار سئیں پیسے ݙیوݨے نے، آہدوں کیڑھے؟ نشانی منگدوں، کیڑھے سئیں، کیڑھا ادھار؟ او اے ویسے او تقاضا ہے وے جو مہینے دے ݙینہہ تاں 30 ہن نا، اگر تنخواہ گھنݨی ہووے تاں مہینہ لمبا لڳدے، جو بل ݙیوݨا ہووے تاں مہینہ چھوٹا لڳدے۔ ہاں، بجلی دا بل آہدوں ہر اٹھویں دے اٹھویں مہینہ مکا کھڑے۔ تے جیڑھے تنخواہ گھندن، او آہدن 6 مہینے دا مہینہ تھی ڳئے۔ جبریل کوں میݙے آقا فرمائے، ادھار، او آہدے سئیں کیڑھا؟ مولا فرمائے، جݙاں تیکوں آکھیا ہم اصلی شکل ݙکھا، تے تئیں آکھیا میں زمین کنوں وݙا واں تے سدرہ دی ہک کائنات ہے، اتھاں میں شکل ݙکھا سڳدا ہے، اوہا سدرہ ہے؟ جیا سئیں۔ حضور فرمائے، جیا تاں ولا جیا۔ شکل ݙکھا۔ اتھائیں جبریل امین نے اپݨا نورانی جثہ پھیلائے اس وادی دے اتے۔ حضور فرمائے، میں نگاہ نبوت دے ترازو وچ تولیے کہ جبریل واقعی زمین تے بے وس ہا، زمین چھوٹی ہے، جبریل وݙا ہے۔ صحابہ کرام پچھے سئیں، اوندے خد و خال کیا ہن؟ حضور فرمائے، اوندا 600 پر ہے۔ بس اگر تہاݙے ذہن ٻہہ ونڄے تاں اے وی میݙی بسم اللہ، تہاݙی دعا واسطے، میݙے واسطے اے جملہ ہی کافی ہے کہ جبریل امین دے کتنے پر ہن؟ 600۔ تے زمین تے آندا ہئی ݙو پریں نال۔ ݙو پریں دی طاقت کتنا ہے؟ بھلا 600 دی آپ چا اندازہ کرائے۔ ݙو پریں دی طاقت دا پتہ ہی ہوں ویلے لڳے جݙاں یوسف علیہ السلام کوں بھراویں کھوہ وچ نہ دھکا ݙتا۔ ہائے ہائے۔ تے ایویں ہی سݨدے آندے ہیں، ایویں ہی سݨدے آندے ہیں، کریم رب نے نہ ملک ݙسیے، نہ صوبہ، نہ یونین کونسل۔ کریم رب فرمائے، دھرتی تے ونڄ تے میرے نبی کوں کھوہ وچ بھراویں سٹے، ستویں اٹ تے بچاویں۔ اگر ستویں it cross کر ڳیا نبی تے تیں پچھے ونڄ روکیا، اٹھویں، نویں، 10ویں، 11ویں، 12ویں سل تے تیں روکیا، میرا نبی تاں بچ ویسے، تیݙا تاج لہا گھنساں۔ نہیں بھائی، نہیں، نہیں، نہیں۔ اے جملہ میں تاں ایویں چا پڑھیے نا، لیکن نہ ایویں پڑھݨ دا، نہ ایویں سݨݨ دا۔ حیدری! نہ ایویں ایں رنگ اچ پڑھݨ دا، نہ ایں رنگ اچ سݨی جاندے دا ہے۔ ولا میرا جملہ سݨو۔ میں آکھیس، اگر کریم رب فرمائے، اگر میرا نبی ستویں it cross کر ڳیا، 11ویں، 12ویں، 14ویں، 15ویں، 16ویں اٹ تے بچائی ہوئی، میرا نبی بچ ویسے، تیݙا ملکوتی تاج لہا گھنساں۔ بندے ٻولیندے پن، جو ذاکر ہے تے لفظ ٻولی کھڑے ٻولوں۔ بندے چپ ہی کیتی ٻیٹھن، جو جبریل کوئی عام بندہ ہے، جبریل تاں سید الملک ہے۔ اللہ ایہو جہی دھمکی ݙے سڳدے؟ میں آہداں سید الملک ہے۔ اوکے، امین وحی ہے، امین وحی وی ہے، میں منی کھڑاں۔ بھئی، امین وحی وی ہے، سید الملک وی ہے، آدم توں گھن تے مصطفیٰ تئیں 1,24,000 نبی، 313 رسولیں دے راز ایندے سینے چ ہن پئے، سب کجھ ہے۔ اے روح الامین ہی ہے، جبریل امین وی ہے، سید الملک وی ہے، لیکن ول وی اللہ آہدا پئے تیݙا تاج لہا گھنساں۔ حیران تھئے ٻیٹھے ہو کہ اللہ ایݙے وݙے عہدیدار کوں آکھ سڳدے ایہو جہی دھمکی ہے؟ ول توں صرف جبریل سوچی ٻیٹھیں، توحید والے پاسے نگاہ کر چا۔ اے تاں جبریل ہے نا، جے اللہ اپݨی تے آ ونڄے تاں 18 ذی الحج والے ݙینہہ اپݨے حبیب کوں آکھ ݙیندے، اے اعلان نہ کیتے تاں فما بلغت رسالتہ۔ سلامت رہو۔ حیدری۔ بسم اللہ بھائی جان، مولا تہاکوں سلامت۔ حق ادا کر ݙتے لالا۔ مولا ہی نہ تاں کہیں دا محتاج نہ۔ بسم اللہ۔ ملکِ حیدری۔ سلامت، اگر اے سلامت رہو۔ بسم اللہ، ݙو پریں دے نال آئے، ݙو پراں دے نال آئے تے مطلوبہ مقام تے روکیس۔ جتھ اللہ آکھے، ستویں، اٹھویں، نویں، جتھ وی اللہ آکھے، اتھائیں۔ پر کتنے ہن؟ تے نکے ٻال اگر نہ ہی سمجھسن تاں تساں تاں سمجھسو، بزرگیں توں سݨی ٻیٹھے وے کہ ساݙے ذاکرین علماء ایں وی پڑھدے ہن جو اللہ دی کائنات دے کھوہیں دے جبریل چکر لاتن۔ اتھی کائنی، اتھی کائنی، اتھی کائنی، ولا ہی روکیا اتھائیں اس۔ روکیا ولا ہی، پر ہن ݙو۔ اچھا، ہݨ اتھے ٻیٹھی جا تے سوچو، اتھاں ݙو پر ہن تے 600 پریں چ کیا طاقت ہوسے؟ اتھاں ݙو پر ہن نا، 600 پریں چ کیا طاقت ہوسے؟ عرشیں تے رہندا ہئی نا 600 پراں نال۔ ہک ݙینہہ 600 پریں نال عرش الہی دے نیڑے ونڄ کھڑے۔ ہتھ ٻدھ کے آہدے، میݙا رب، میݙا ہک سوال ہے۔ کیا سوال ہے؟ میکوں اجازت ݙے، جیڑھی تیں حسین کوں عرش تے جنت والی حکومت ݙتی ہے نا، ہوندا چکر لینداں۔ 600 پریں نال۔ کریم رب فرمائے، شوق تاں تیݙا ٹھیک ہے، پر طاقت کیڑھی نال؟ آہدے، 600 پراں نال۔ آواز آندی ہے، صرف 600 پراں نال؟ ذرا صرف سمجھسے مجلس دا، بسم اللہ۔ صرف 600 پراں نال؟ جبریل آہدے، سئیں میں کوئی چھوٹے بادشاہ دے سامݨے کھڑاں جو میں تیں کنوں منگساں، توں کہیں ٻئے توں منگسیں؟ تے 600 ݙتے نی، 600 ادھارے چا ݙے۔ 600 ݙتے نی، 600 ادھارے، میݙی قوت کوں دگنا کر چھوڑ۔ دگنا طاقت گھن تے جبریل امین حسین دی حکومت دے چکر دی خاطر اݙے۔ لیکن مجلس اوندے ذہن دے وچ اے جملہ طواف کریسے، جینکوں اے پتہ ہے جو زمین تے ݙو پریں لاندا تے ݙو پریں دی کیا پاور ہئی، اتنی رفتار ہئی تے 1200 پریں دے نال جبریل امین نہ ابتدائی نقطے توں اݙے جو میں حسین دی حکومت دا چکر لاواں۔ ہفتہ اݙے، مہینہ اݙے، گھنٹہ اݙے، کوئی پتہ کائنی۔ کیوں؟ اس وجہ توں کہ منٹ، سیکنڈ، گھڑی تے گھڑیال اتھ ہوندن جتھ سجھ ابھردا ہووے، جتھ سورج نہ ہووے، اتھ وقت دے تصورات منجمد ہوندن۔ ایندی میں کیا سرائیکی بیان کراں کہ اتھ گھڑی گھڑیال، منٹ تے سیکنڈ کائنی ہوندے جتھ سورج نہ ہووے۔ بس اتنی ہݨ عرض کرݨ چاہنداں، اݙے اݙ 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 تے جتھ تھکے، اپݨے آپ کوں آپ آہدے تھوڑی سہی گھن گھناں۔ تے 1200 پریں دے نال ہک نورانی محل دے ٻاہروں دروازے تے جبریل امین سہی گھنݨ واسطے ٻیٹھے۔ حور محسوس کیتے جو کون آیا ودے۔ حور نے جو اپݨی جنت دا مین دروازہ کھولے تے تھوڑا کھڑک تھئے تے جبریل پچھاں مڑ تے جو ݙٹھے، جنت دے مین دروازے چ ہک خوبصورت حور کھڑی ہئی، جیندی پیشانی تے لکھیا ہویا ہئی، علی ولی اللہ۔ کیا بات ہے۔ سلامت رہو۔ حور، بسم اللہ، سلامت رہو۔ حور دی ملکِ حیدری، حیدری۔ بابے ہوری سفرِ معراج دا حال ݙیندے ہن۔ بابے ہوری سفرِ معراج دا حال سݨیندے ہن، او ݙوجھے رنگ اچ کہ آپ جیلے واپس ولین ولا عرشیں دا حال ݙتے نے، تاں حال اچ ہک جملہ آہدے ہن کہ آپ فرمائے نے کہ میں جنت دے حوریں دے ترائے طبقے عرش تے ونڄ ݙٹھن۔ ہک او طبقہ جیندے متھے تے لکھیا ہویا علی ولی اللہ۔ ٻیا حوریں دا او طبقہ جنہاں دے شفتین مبارک تے ہونٹاں دے اتے لکھیا ہویا ہئی علی ولی اللہ۔ تے بابے ہوری پڑھدن کہ جنت دا ہک ایہو جیہا خوبصورت علاقہ ہے، جتھ حضور فرمائے، غور کر تے جو میں ݙٹھے، حوریں دے رخسار تے لکھیا ہویا، حوراں دے رخسار تے لکھیا ہویا علی ولی اللہ۔ اے حدیث مکا تے بابا میݙا آہدا، ملاں توں جو جنت تے تیار ہیں، تے حوریں دے رخسار تے میݙے پیر دا ناں لکھیا ہویا ہے، حوریں دا رخسار ہی ݙیکھ تے شیشے چ اپݨا ٻتھار ہی ݙیکھ۔ انہاں دے سرائیکی ادب دے جملے وکھرے ہن، ملکِ حیدری۔ اتھ بسم اللہ۔ حوراں دے، بسم اللہ۔ حور دی پیشانی دے اتے لکھیا ہویا ہئی علی، یعنی میݙے پیر علی دی ولایت دی مہر لڳی کھڑی ہئی۔ حور نے پچھے، جبریل کیویں آئیں؟ جبریل کیویں آئیں؟ یعنی لہجہ ایویں آ جیویں کوئی بندہ احسان پور کنوں آیا کھڑا ہووے، نیڑے آلے وستیاں کنوں۔ کیویں آئیں؟ جبریل ݙیکھ ݙیکھ تے آہدے، اچھا، اے وݙا سوکھا آکھ ݙتے جو کیویں آئیں؟ تو آکھے تے او کیویں آکھاں؟ او بی بی، میں بڑا لمبا چوڑا طولانی پندھ کر تے آیاں، تے توں آہدی کیویں آئیں؟ او سرائیکی نہیں جیڑھا میݙا اے جملہ نہ سمجھے۔ ایویں حور حیران تھی تے آہدی ہے، جیڑھے لہجے کھڑا بݨیندیں، اتنی پندھ کائناں وے کیتا۔ جیڑھے، بسم اللہ بھائی جان، مولا سلامت رکھے۔ ملکِ حیدری، سلامت رہو بس، بسم اللہ۔ توجہ بھائی جان۔ او، بسم اللہ۔ جیڑھے لہجے کھڑا بݨیندیں، ایہو پندھ تاں نہیں وی کیتا۔ او آکھے، بی بی، میں بڑا پندھ کر رہیا۔ او آکھے، نہیں، نہیں، ایجھا پندھ کائناں کیتا، جیویں حیران تھیا ٻیٹھیں۔ ایویں ݙیکھ ݙیکھ تے حضرت جبریل علیہ السلام پچھے، اچھا، توں ہیں کون؟ او آکھے، جبریل، توں جئیں علاقے چ آیا ودیں، میں ایں ایریے دی انچارج ہاں۔ جے توں آیا ودیں، میں ہیں علاقے دی انچارج ہاں۔ اچھا، انچارج ہیں۔ ہیندا حدود اربع ڄاݨدیں؟ حدود اربع دا مقصد ہے جیویں میݙے سامݨے میز ہے بھائی، اتھوں شروع تھیندی پئی ہے، اتھ مکدی پئی ہے، ایݙوں تے ایݙوں، اینکوں آہدن حدود اربع۔ چارے طرفوں جا حداں کیا ہے؟ او آکھے، کیہو جی ڳالھ پیا کریندیں؟ جے ویلے ہاں ہی میں انچارج، تے ولا حدود اربع کیا پچھدیں؟ میکوں سارو پتہ ہے۔ او آکھے، بی بی، ولا اگر تیکوں سارو پتہ ہے نا، ہݨ تیں کنوں ڳالھ میں لکا ہی نہیں سڳدا۔ جو اصل وچ مسئلہ ہݨ ایہو حل ہی تیں کرݨا ہے۔ کیویں؟ او آکھے، 600 پر اللہ توں ادھارے گھنے تے 600 میݙے اپݨے۔ تے میں آیا وداں حسین دی حکومت ݙیکھݨ۔ اگر توں ایں علاقے دی انچارج ہیں تاں ہݨ تھوڑی میں صحیح کر گھدی ہے، ساہ گھن گھدے۔ ہݨ ذرا میکوں ݙس، اڳاں تے حسین دی کتنی حکومت بچی پئی ہے؟ اے مسکرا تے آہدی ہے، واپس ول ونڄ، حسین دی حکومت کیا ݙیکھسیں؟ جیڑھے ویلے دا سفر کریندا ودا ہیں، ہالی فضہ دی حکومت ہی نہیں مکا سڳی۔ حیدری، مولا تہاکوں سلامت، مولا ہی نہ تک۔ پنڈال ٻولے، حیدری، مولا ہی نہ تک۔ بسم اللہ، جیڑھے ویلے دا بسم اللہ، اݙدا ودا ہیں۔ اچھا پتہ ہی وے، اپݨا میانوالی توں گھن تے نہ سہی، ضلع میانوالی توں گھن تے ساݙے علاقے دا ہک شہر ہے کوٹ سبزل، جتھاں ریاست مکدی ہے، پنجاب مکدے۔ ایہ ہکو بیلٹ سرائیکی۔ ویسے ہک فرق ہے، کجھ علاقے کوں دامان آکھیا ویندے، سرائیکی علاقے کوں، کہیں کوں کچھی آکھیا ویندے، کہیں کوں تھل آکھیا ویندے، ساݙے علاقے کوں ریاست۔ ساݙے سرائیکی بیلٹ کوں کیا آکھیا ویندے؟ ریاست اچ ہن نواب۔ اے جیڑھے سارے شہر ہن نا، اے نواباں دے ناں دے ہن۔ بہاول پور، بہاول خان نواب ہا۔ لیاقت پور ساݙے علاقے دی تحصیل ہے، لیاقت علی خان نواب ہا۔ اچھا، ہک بڑا مشہور جیہا شہر ہے پورے ملک اچ ہے، تے او تحصیل رحیم یار خان دی، صادق آباد۔ اے سر محمد صادق اوندا ناں ہے۔ اے جتنی ساݙے شہر ہن نواباں دے ناں تے ہن۔ تے ہک شہر ہے احمد پور شرقیہ، او وی احمد پور شرقیہ بہاول پور دا علاقہ ہے، او وی نواب دے ناں تے ہے۔ مجلس تے ٻیٹھا تے ہک بندہ وݙی گݙی تے لنگھیے، وݙی طوفان گݙی۔ تے میں او بانی کنوں پچھے، میں کہیا، نواب صاحب ہے؟ او آکھے، کائنا، نواب کائنی۔ میں کہیا، اتنی وݙی گݙی تے چڑھیا ودے؟ او آکھے، نہ، نواب کائنی۔ میں کہیا، اے اتنی، اے کیویں ویندا پیا اڳوں پچھوں گاݙیاں؟ او آکھے، 50 60 مربع دی زمین ہے۔ میں آکھیا، یار، 50 60 مربع دی زمین ہے، اساں کن تاں کہیں دے 16 ایکڑ ہوون تاں اساں آہدوں جوان نواب ہے۔ تے توں 50 60 مربع والے کوں آکھے، اے ترائے بھرا ہن تے 50 60، 50 60 مربع انہیں دے، چار بھیݨیں ہن، 30 30، 35 35 مربع انہیں دے ہن۔ تے میں آکھیا، نواب ڄیا ہیں کنوں کیویں ہوندن یار؟ اے رقبہ اتھوں کوں کیویں ملے اتنی؟ او آکھے نے دا اپݨا پیو ݙاݙے دا کوئی شے کائنی۔ سر محمد صادق خان ہا، جیندے نام تے صادق آباد۔ میں آکھیا، ہا۔ او آکھے، انہیں دی ݙاݙی اوندے محل اچ نوکر ہئی، کنیز ہئی۔ سر محمد صادق دے پتر کوں انہیں دی ݙاݙی پالیے، نواب جو تھئے، ولا ریاست کنوں خطہ ونڈ ݙتے نے۔ اے اڄاں وی اے 60 60 مربع دے زمیندار ہن۔ اتھائیں میکوں پتہ لڳے فضہ دی عظمت دا۔ میں کہ جے بہاولپور دا نواب ہک پتر دے پالݨ چ اے معاوضہ ݙے سڳدے، تاں جئیں حسن تے حسین پالین، علی وی ݙے سڳدے۔ ایسے حیدری محمد مصطفیٰ دے ٻچڑے ہن، او وی ݙے سڳدے۔ جیویں کہیں زین چھوڑیے، لاشاں سدھیاں کہیں نہیں کیتیاں۔ بھائی جان، میں اے نہیں آکھیا کہ دفن کہیں نہیں کیتا، نہیں، دفن تاں دور دی ڳالھ ہے، جنازے سدھے کہیں نہیں کیتے۔ اچھا بھائی جان، 10 محرم کوں زین چھوڑیے نے، 12 محرم دی ڈھلدی دیگر کوں حسین دے سر بریدہ لاشے قرآن پڑھیے۔ حسین دے قرآن پڑھݨ دی آواز تے لفظ خوشبو بݨ تے نا ہوا اچ تحلیل تھین۔ ابھے دی ہوا 12 محرم کوں چلی کھڑی ہئی تے لمے ݙو ہوا ویندی پئی ہئی۔ 3 میل کربلا توں دور عیسائی قافلہ ویندا پیا ہا۔ عطر تے کستوری دے تاجر ہن، سردار زادی عورت ہئی۔ جݙاں ہوا دے جھونک اچ خوشبو آئی ہے، سردار زادی عورت مہاری کوں آہدی ہے، چاچا اٹھیں دیاں قطاراں روک، کربلا دے جنگل اچ کوئی خوشبو دا تاجر آیا ٻیٹھے۔ سلامت۔ کربلا، بسم اللہ، کربلا دے تتے ٹٻیں وچ۔ اچھا، دہرانے دا بھائی جان۔ کوئی وپاری آیا ٻیٹھے، تاجر، ڄلو، اتھائیں خوشبو گھندی آ۔ انہیں آکھیا، بی بی، عطر تے کستوری او جنگل اچ نہ ویچے تاں؟ عورت آہدی ہے، منہ منگا منافع ݙیساں، کیوں نہ ݙیسے؟ اچھا چلو، نہ ہی ݙیسے تاں جئیں کرسی تے ٻیٹھا ہوسے، میں ٻہہ رہساں ہوندے قدمیں اچ، اپݨی چادر لہا کے اوندے پیریں سٹیساں، ایویں ٻانہاں جوڑ تے آکھساں، شریفاں کول اگر مستوراں ٹر آون تاں قتل ہی معاف کر ݙیندن۔ چلو عطر نہ ݙے، میکوں لکھ ݙے، ایہا وکدی کتھ پئی ہے؟ ولدے سیزن تے میں ہی اتھاؤں گھن آساں جتھوں ایہو تاجر خوشبو گھدی ودے۔ اٹھ گھوڑے دوڑائے نے، کربلا توں اڄاں ترائے ٹٻے دور ہئی، آہدی ہے، نخ ناقتی ما أبرح من هذا المقام۔ او آہدی ہے، میݙا محمل ٻلہاؤ، اٹھ ٻلہاؤ، ٹر تے ونڄݨ چاہندی ہاں۔ ٹٻے قریب ویندے آندن، میݙا دل آہدے چڑھی سواری نہ ونڄاں۔ قدیمی عزاداری ہے تے میں ہک لفظ آکھݨ چاہنداں، ایندا ٹر تے ونڄݨا میݙے علماں آلے کوں ایݙا پسند ہے، کربلا دا قانون بݨا ݙتس۔ ایندا ٹر، واہ واہ، تساں سمجھ ڳئے وے نا کہ میݙے مولا اپݨے مجاور کوں آکھا ہئی، کوئی آوے تاں ایویں آوے جیویں ساݙے پہلے مہمان ٹر تے آئے۔ اے قافلہ مسلمان وی تھئے، اے قافلہ مسلمان وی تھئے۔ اگر مجلس شاید میں درمیان اچ کلوز کر ݙتی تاں او آخری جملہ پڑھساں، ورنہ اتنی سݨ گھنو، اے قافلہ مسلمان وی تھئے۔ عورت ٹری ہے کہ میں وپاری کوں، تاجر کوں ملاں، 70 مرد ایندے نال ٹریے۔ ہتھ ٻدھ تے آہدی ہے، نہیں، میں چار ٻانہیاں گھن ویساں۔ انہیں آکھیا، بی بی، ساݙی غیرت دا مسئلہ ہے، ساݙے سردار دی دھی ہیں، تاجر نال پتر بھرا تے غلام ہوسن، غیر مجمع اچ کلہی ویندی ہیں۔ بابا ہوری ہک لفظ آہدے ہن، عورت رو تے آہدی ہے، لمبی چوڑی بحث نہ کرو، جیویں ٹٻے قریب ویندے آندن، میݙا ہاں ویندا لہندے، میں مرد نہ گھن ویساں، متاں تاجر نال ای بھیݨیں آیاں ہویاں ہوون۔ چلو، اوندیاں بھیݨیں خیمے ٻلہائی آواں، تیݙی کوک ݙسیندی ہے جو میں پڑھاں چا، کوئی نہ ہا جیڑھا ݙسے ہا، بھیݨیں وی ہین تے خیمے وی ہین۔ مگر بی بی جݙاں توں پئی پہنچدی ہیں، بھیݨ شام ٹر ڳئی ہے، خیمے امت شام غریباں والے جلا ݙتے۔ بسم اللہ۔ بڑا درد ہے بھائی جان، سلامت رہو۔ چار ٻانہیاں گھن تے ٹری ہے، چار ٻانہیاں گھن تے ٹری ہے۔ تے دعا ویندی منگدی ہے، خداوند یسوع مسیح۔ اے طریقہ دعا عیسائیت دا ہے۔ عیسائی دعا ایویں منگدن، خداوند یسوع مسیح، ایہو تاجر عطر کستوری ݙے ݙیوے۔ ٻانہیاں آہدن، آمین۔ وت ہک ٹٻہ عبور کرݨ دے بعد ٻانہیں کوں آہدی، ہݨ تساں دعا منگو، میں آمین آہدی ہاں۔ وت انہیں مستوریں دعا منگی، جیڑھیاں ایندیاں ٻانہیاں تے نوکرانیاں ہن، خداوند، ساݙے سردار دی دھی شالا خالی نہ ولے۔ ساݙے سردار دی دھی شالا خالی نہ ولے۔ وت ایں آمین آکھے، ݙو ٹٻے عبور کیتے نس، باقی ہک ٹٻہ بچا پیا تے ایندے درمیان عورت ہک جملہ آکھے، سردار زادی عورت آہدی، آپاں تاں تاجر سمجھ کے پئے ویندے ہیں نا، اے وی ہو سڳدا ہے جو تاجر ہووے، تے اے وی ہو سڳدا ہے تاجر نہ ہووے تے کوئی بادشاہ ہووے۔ اگر کوئی بادشاہ ہویا نا، مرورید دے پردے ہوسن، زبرجد دیاں کرسیاں ہوسن، فارس دیاں قالیناں ہوسن، نوکر انواع و اقسام دے مشروبات چائی کھڑے ہوسن، کنڈ پچھوں غلام پنکھڑے نال ہوائیں کھڑے ݙیندے ہوسن، شاہی خیمے دے دروازے تے اوندا علمدار اوندا علم چائی کھڑا ہوسے، اوندے علمدار کوں چٹ بݨا ݙیساں، اپݨے بادشاہ کوں ونڄ آکھ ہک مسافرہ تاجرہ عورت ملݨ آئی کھڑی ہے، ٻانہی کوں آہدی ہے دعا منگو، تاجر ہووے عطر کستوری ݙے ݙیوے، بادشاہ ہووے ملاقات the time ݙے ݙیوے۔ صاحب خزینۃ البقاع لکھے، ترے ٹٻے عبور کر تے جݙاں اے عورت مقتل وچ پہنچی ہے، قیامت دا منظر ہئی، نہ مروارید دے پردے ہن، نہ زبرجد دیاں کرسیاں ہن، نہ کوئی بادشاہ ہا، نہ تاجر۔ راوی آہدے عورت اتھائیں ونڄ کھڑی ہے جتھ علی اکبر دی لاش پئی ہئی۔ جݙاں اکبر دے جنازے تے پہنچی ہے نا تے دید پئی اس، چادر لہا کے مرداں کوں آہدی ہے، إن الرضية كل رضية ما حال بينهم، بھڄو تیر وی ݙیکھو، بھیݨیں دا ویر وی ݙیکھو، جان وی ݙیکھو، مہمان وی ݙیکھو۔ دعا منگدے آؤ، ایندے مرݨ توں پہلے ایندی ماں مر ڳئی ہووے۔ میری سائیں توں پردے دے اندر آئی ٻیٹھی ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ اچھا، دہرانداں۔ آواز آندی ہے، دعا منگدے آؤ، ایندے مرݨ توں پہلے ایندی ماں مر ڳئی ہووے۔ جیڑھا پورے دا پورا قافلہ ہے نا، ہک اکبر نہ ہا، ہک اکبر نہ ہا، رسول دی دھی دا پورا باغ اڄڑیا پیا ہا۔ میں تے جملہ آخری تے، لیکن ذہن اچ ٻلہاؤ تاں قدیمی عزادارو، بسم اللہ، ایں ہک لفظ اچ 72 قضیے دا ذکر ہے کہ میݙی سائݨ دا پورا باغ اڄڑیا پیا ہا۔ عورت کہیں ویلے کہیں لاش تے ونڄ کھڑدی ہے، کہیں ویلے کہیں لاش تے ونڄ کھڑی ہے، رو تے آہدی ہے، کہیں مارے، کݙاں مارے نے، ݙینہہ دا مارے نے، رات دا مارے نے۔ ایندا کوئی رشتہ دار ہے کائنی۔ چلو غریب ہن، بدلہ نی گھن سڳدے، قبریں کیوں نی بݨیندے؟ پتہ ایں پاسے ݙیکھ تے آہدی ہے، خیمے جلے پن، دعا کرو بھیݨیں نال نہ ہوونس۔ سلامت ہو۔ تہاݙے ذہن اچ درد ٻہہ ڳئے۔ بسم اللہ، تے میں نوکر ہاں، دعا کر۔ اچھا، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، خیمے جلے پن، دعا کرو پردہ دار نال نہ ہوونس۔ مزید اختصار توں کم گھنداں۔ ایں اپݨے نوکر بھیڄن خاندان بنو اسد دے وچوں۔ کوئی بندے سݙو تے میں پچھاں جو مسافر کتھوں دا ہے؟ ایندے وطن دا پتہ لڳ ڳیا تے کوئی بچ ڳیس نا، تاں ایندی موت دی اطلاع پہنچیساں تے رشتہ داراں کوں آکھساں تہاݙا قافلہ ݙینہہ دا بھاویں رات دا ماریا ڳئے۔ چلو قبریں تاں غریبیں دیاں بݨ پوسن۔ جݙاں 12 محرم کوں اسدی سردار پہنچن نا، اتنی گزارش کرینداں، اوہے لوگ ہن جنہاں 2 محرم کوں ایہو رقبہ میݙے پیر حسین کول ویچا ہا۔ 12 محرم کوں عیسائی قافلے دے درمیان اوہے مرد آ کھڑن تے عورت آہدی ہے، چاچا، انہاں غریباں کوں ڄاݨدے وے؟ انہیں آکھیا، بی بی، ڄاݨدے ہیں۔ عورت نے سوال کیتے ہن تے میں بالکل ہی مختصر پڑھݨ چاہنداں۔ عورت آہدی ہے، چاچا، ایکوں کہیں مارے؟ او آکھیا، عبد الرحمن بن سلخت۔ ایکوں کہیں مارے؟ شیث بن ربیع۔ ایکوں کہیں مارے؟ محمد بن اشعث بن قیس الکندی۔ ایکوں کہیں مارے؟ ابو قتادہ الباہلی۔ اے میں کیوں کھڑا جملہ آہداں؟ ایں وجہ توں تہاݙے ذہن اچ ڳالھ نقش کرݨ چاہنداں۔ ہک مقتول تے ہک قاتل، ہک مقتول تے ہک قاتل، ہک مقتول تے ہک قاتل۔ ایکوں کہیں مارے؟ ابو قتادہ الباہلی۔ ایکوں کہیں مارے؟ حصین بن نمیر۔ ایکوں کہیں مارے؟ پچھدی پچھدی اٹھ جنازے دے بعد بابے ہوری جملہ رو تے پڑھدے ہن، ناویں جھکی جاہ تے حسین دا دیرہ ہا، جیندے سینے چ 4000 تیر پیوست ہا۔ عورت مٹی تے ٻہہ تے آہدی ہے، چاچا، کوئی پتہ لڳے وی ایکوں کہیں مارے؟ او آکھے، ٻچڑی، ایکوں ہر کہیں مارے۔ ہر کہیں دا ہک قاتل، ایندا ہک قاتل نہیں، اتھ 9 لکھ بدمعاش آیا ہویا ہئی۔ کوئی پتھر مریندا ہا، کوئی تیر۔ کہیں کہیں ویلے آہدا، میکوں نہ مارو، اوئے میں کلہا نہیں، میݙیاں بھیݨیں کھڑیاں ݙیکھدین۔ بسم اللہ، ایں ویلے شام دے جو روندے ٻیٹھے وے، بسم اللہ، میں نوکر ہاں۔ بسم اللہ۔ پرسہ مکمل ہے بھائی جان، ایں جملے دا اڳلا جملہ پڑھا ݙیو۔ آواز آندی ہے، کݙاں آیا ہا؟ 2 محرم کوں۔ اے حالات پورے ڄاݨدے وے۔ ہک راز ہے، او وی ڄاݨدے وے؟ انہیں آکھیا، بی بی، راز کیا ہے؟ جیڑھا اے راز ایں عیسائی عورت نے ݙسیے نا، اے زندگی دا رووݨ ہے۔ عورت آہدی ہے، چاچا، اے ہک ہک جنازہ میں نو نو دفعہ ݙٹھے۔ کہیں کوں نو تلوار ہن، کہیں کوں 21 تیر ہن، کہیں کوں 70 نیزہ ہے۔ اے سارے مسافر جیڑھے مارے ڳئے نا، زخمی ہن۔ چاچا، لیکن ہک راز دی میکوں سمجھ نہیں آندی۔ او جیڑھے خیمے نہیں جلے پئے، ایندے کھٻے پاسوں میں ݙیکھ آئی ہاں، نکے نکے 32 ٻال موئے پئن۔ تے میں غور کر تے ݙٹھے، زخمی کائنی، پاݨی دے برتن ترٹے پئن، اکھاں کھلیاں ہوئین، منہ کھلے ہوئین، ݙیہدے دریا دے پئن۔ بی بی، جیڑھا ماریا نہیں، اے مر کیویں ڳئن؟ عورت آہدی ہے، انہیں رو تے آکھے، بی بی، انہیں کوں ماریا کہیں نہیں، جے تئیں علمیں والا غازی جیندا ہا۔ غازی دی ہک بھتریجی ہئی جیندا نام معصومہ ہا۔ نکا نکا 84 ٻال پاݨی دے جام چا کے ٹردا رہ ڳئے۔ یا آواز آئی ہے، قد قتل العباس، لوگو، غازی ماریا ڳئے۔ بسم اللہ، السلام۔ یار آئی نہیں ٻیٹھی او سیݨ جیڑھی آہدی ہئی غازی تیݙی آس تے، بسم اللہ۔ کݙاں آیا ہا؟ 2 محرم کوں۔ کݙاں آیا ہا؟ 2 محرم کوں۔ کم کیا کیتے؟ زمین مل گھدی ہس۔ عورت آہدی ہے، چاچا جئیں رقبہ ویچے، او بندہ ملاؤ۔ انہیں آکھیا، بی بی زمین اساں ویچی ہے۔ عورت آہدی ہے، وت تساں نال میݙا ملݨا ضروری ہے۔ کیویں؟ اے جو زمین مل گھدی ہے، رقبہ ایندے ناں لایا ہوے؟ بی بی، رقبہ تے ایندے ناں اساں لائے، توں کوئی اوندے رشتہ دار ہیں؟ توں کون ہے؟ او کون ہئی؟ او آہدے، نہیں، نہیں، جیڑھا بندہ زمین مل گھندے، چاہے ہک کلہ ہی ہووے، او اپݨا ناں ہی لکھویندے، اپݨا وطن ہی، قوم ہی ولدی آہدی۔ میں ہی تاں ایہو کجھ پچھݨ چاہندی ہاں نا، ایندا گھر کتھے؟ کاغذات چواؤ تے میکوں کوائف ݙسو جو مسافر دا گھر کتھے، گھر کتھے؟ او آہدے، بی بی، اچھا میں نوکر ہاں۔ کیا بات ہے، جیڑھا زمین مل گھندے اپݨا ناں ہی لکھویندے، قوم ہی تے وطن ہی لکھویندے۔ او آکھے، بی بی توں کیا پچھدی ہیں؟ او آہدی، میݙا پہلا سوال ہے، ایندا گھر کتھے؟ او آہدی، بی بی گھر پچھدی ہیں تاں سکنیٰ موضع مدینۃ النبی۔ اے محمد مصطفیٰ دے شہر دے۔ عورت حیران تھی تے آہدی، اوہو نبی جیندا کلمہ پڑھدے وے؟ آکھے، ہاں بی، واہ واہ، اوہو نبی جیندا کلمہ پڑھدے وے؟ او آہدی، ہاں بی بی، جیندا کلمہ پڑھدے ہیں، اوندے شہر وچوں مسافر آیا ہویا ہا۔ عورت آہدی، ایندا گھر مدینے ہے تے قوم؟ او آہدے، سید۔ جݙاں مدینہ تے سید دا نام آئے، اپݨے مذہب دے راہب عالم کوں آکھے، چاچا، مدینے والے سید محمد دی اولاد نہیں؟ مدینے والے سید؟ او آکھے، ہاں بی بی، ہے تاں ڳالھ ایویں۔ عورت آہدی ہے، میکوں تریجھے سوال دا جواب ݙیو، مدینہ تے سید دی، مسافر دا ناں کیا ہے؟ آواز آندی ہے، حسین۔ حسین دی نون پچھے مکیے، تلیاں ٹیک تے اٹھیے، اپݨے مذہب دے علماء کوں آہدی ہے، جتنی انجیل ہن چائی آؤ، اڄ انجیل دے فالنامے دی میکوں لوڑ پئے ڳئی ہے۔ انجیل دی چھاں تلوں سوال کریساں۔ جݙاں انجیلیں دی چھاں تلوں کھڑی ہے، رو تے آہدی ہے، چاچا، مدینہ، سید تے حسین، میکوں جلدی ݙسو، ایندے پیو دا ناں کیا ہے؟ آواز آندی ہے، بی بی، علی بن ابی طالب۔ رو تے آہدی ہے، میݙا اللہ شالا او نہ ہووے جیکوں محمد مباہلے تے چا آیا ہا۔ علی دے ݙو ٻچڑے ہن، ہک ٹردا آیا ہا، ٻئے کوں ہاں نال لئی آیا ہا۔ اوں ویلے میݙے مولا دی کمائی نہ کرا۔ رو تے آہدی ہے، شالا مباہلے والی سیݨ میں نہ کراں۔ آواز آندی ہے، ݙوہیں ٻچڑے علی دے ہن، ہک ٹردا آیا ہا، ٻئے کوں ہاں نال۔ غریب دی گردن وچ آواز ہے، بی بی، مباہلے تے نانا جیکوں ہاں نال لئی آیا ہئی، جیندے ڳلے